Sınıfı me taban 366 gün rojaye. Min bilê dilê valawkî birîn bike. Hadi no ama hadi ya ne mesele kana. Em em kerîn ana tişikat Ne tişikat tene. Sıra vrez. Ez azad roz bar adi soda katım peşewa. Ve carê mesele me ne çêrokin ne der ne dastorez me kevin ne. Hur em ê ser çi dekin em ê noktoke ji merikî bixwazin û yek jî hekem mobîlê me dayê hebe. Gerek têkin di xweş bî û me eciman ser em ê pênc cara qopê dinê. Û ji bîr mekin like û iştirak ji me re lêxin û me dehm kin piştê me din û hûn nedikevin vîdeoyê me tu ne sêr dikê ji bîr meke qenatê de iştirak ke piştê me de. Ka me vîdeo xwe dest pê bikin. Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. Merhaba ji tara. اهلا وسهلا معلم شحال؟ الحمد لله شكرا على راسي. مرحبا ji tara. اهلا وسهلا. على راسي هوا حكمه ما هرو آه. تمام آه. امي نكتة امي نكتة كشتا بغوزن بيرن. يو تشتكي بكام بي مثلا بطار يو در بس بيا يو ام بي نكتة كي تاش دركي بيستي دركري قلت زوني وحكمي ما جو اري خوش بك بالكنيسة امي بنجار قطان دماشي دماشي دكولا كنت تشكي مرة بكلام خدي ابونك تي بخص ما مرو دار بي بطارة. اه ام شو بي ام قول قندو معزل بين اه روبي آه، ام شو دي سيفو سيفو آه، اجي آه، تم دام دي سيفو آه، تم سي قچكان اغونو دشينم سيفا زي معزن اوف جنديودو اه ام شو جي سيفو وقت رو اینه ملاد كش حاله بوتي الموله خود كل اوفي مسبحي خواه دام لو كردو ساس دوري سيفو مهر دور دو حوشي وربي لستي كولينيش داب كدو حوشي لستي نوسي- كولينيش نوسي اوي. اي سيفو كلكي سيفو اه سيفر ناكد لستي كولنيش كولج كاتخور الرافي ما الرافي وقند بي ونام حساتي سيف كي مارتنا بي مدي ابولي مدار كات دغنو بري في بدا سولو هنا مدي حوشه داك 50 دون داس دار خستنه پرشي صار دوني ساينا شنو لنا خستن پا دوني آه. مقول رند اجام قلت واركم اي شيء أما كريم. اشيم سر دوره مقول سر دوره دو عرضه خست عرضه خست سر کل کار پرسه کلش کن به جوره شونه کل مخه کل چی که خط دینوی کل خط دینوی ها شون 50 دوی دست هم قچ کم نزونن اگر تم گوتا شوندی مگا شوندی هفت مریو مخست ادا پی می مش کتن هوا بی والله ام گرت اشتاو توني ام گرت کور جی نندک بی اره والله تمام خوش بي ولا بروجي خوش مش آره يعني والله. تعرف بيجار خوبت اره والله ای کور شسته والله ای والله نبيت بخير بقول بخور نبی من اه، زکی من نه نه از گندی گمری که من سرسري منو صاحبه تا چه تشت بخدای برای برای ما هم دارم کم که دبی کمی اوی كومي في چه قد منو ايش مسرحي ما تقامتن مسرحي. اه ها. ما چه که جمار خوش دا کن اجي حجي پوش اشتا و دعا سری ما هم حیک دا که دو بالو بید نه دا خدای ما كده ان شاء الله خدا وقت دوری که جام که بگرد آره والله صاحبه. تبم 20 هلبستو دارو او دك بخدای از بخو اه، از شعر دبیم شعر. سر دیکو دارا دبیم هلبست. اه. آه. سر دويكو اه، سر دیکو لا دبیم. وي وي كلامي اوني اه، کلمی آنه دبیم سر دیکو دبیم كوج مروره هلا اه، کلمی آنه مثلا شعر که طرف بیم اي اوني بلي اقدم بده از شعر که سر دیکه بدمه سر ديك اه نو لا حزينه لو نعم، ملاك كبده كده، ملاك بتاعت من حزين مسألة. اه قلنا شواط بي بخدای زونه از که شاو جنو زانم دلبرينا اب خود تعبني زمین معزمی ما و بی دست و قربتی ما دک بفکی خوش ندینه از یک چیک سر دیکو طرف بدمه تمام سر ديكو خيو اما بياخد كم باش قاعد اه، هەگەر دایێ ئەچ بکەم وڵاتی غەریب و غەربەتێ سەبرێ من نایێ دایێ ئەدخوازم ڕۆژێک ئەز ڤەگەرم باجارە خۆ ئاخا خۆ عەفرین ئا ڕەنگین هەرم گوندێ مەراتێ جەم برای خۆ ئازاد ڤەخم بێ فینجانێ قەحوێ ji من نارێ دایکا من سەر دیمان باڤێ من کار نیشتن بن دارا سیێ ئینشالله خودی آف کلوی واری که ام وگرن هر مکنه باب و کاله خو ام گم عزم من حمیزه دایک و بافکی خدا ام تعلیم دایک بافکی خانه انشالله یا رب بفتن لمکنه بابو دیو باڤێ ان خو شاء الله ان شاء الله ان شاء الله صعبة. جيب افتري من دندت خو باجارت خو وبك ذي مسألة بقى بدأ وقت خلاص ان شاء الله يا رب ان شاء الله بركه مثلا كان موزات حزين ما اقول نكتب مسألة ده بتشم مرة مرة حزين من اول نعالي تشكيشة حزين بقى ما نكون تعب لها هذا والله عروس كوزو خدش تروزي به بس باز كان خيو وسعد خوش در خوش انا تشني خوش نام لاد دكيت ما ناس كرن ده وام افرق تاب كيف خوش كي آزاد خدش تروزي به خدت انا هنا بصرخه ان شاء الله مسألة كومي دارو ون ون بر بينوش ولا من بين افكار دارو مسرحيتها بخده اما سعين وكل في شغلن ما بري في ما تشيك تو جور مار تشيك مار ناجحي بخوي من مثلا سوي بري تشيك ليد ما شيك اندرو اره ما فيديو دي فيديو تشيكرن انا قراتو جيو مار بخو خدا خستن و سر يوتيوب دارو سر يوتيوب، سر- قناتي بخده مثلا نكون دي فيديو سر قناه آه، عفرين خوش تشيكري عفرين خوش اه و- عربي وزي كان كرمانجي بكرمانجي كرمانجي عربي فرق لا؟ فرق نو در كابي آه، عفرين عفرين خوش در خوش، كابي آه. وبخوام كي نو كام عجر فيلم كده دخلتم كي فيلم خوش شكل سر آه، مسلسل لفيلم فيلم فيلم اه. Ser Efrîn em pênc şababin. Em kê onê ser çu wad'î me nokam tê dem kê derbas kir. Li vir ê wad'î me ê li derê. Xêr inşallah xeyr bi tawfiq inşallah. Xwedê ji te razî be. Xwedê ji te razî be saeta xweş jî. Saeta te jî xweş xeyr tu ma derket. Tu ji ku derê bî? Ez ji Gemrikê me. Tu ji Gemrikê bî. Ala razî xeyr saeta xweş. Te meseleyeke de ê sêva eceba ne? Na. Saeta xweş xeyr. Xwedê ji te razî be. Xwedê tişkî bina ser kevin. وام من دقیقا بشكل عام انا ام جيب ساكن يا يا كيرو كده كرمونجي به سركفتن جي ما يجيش تكورن ام جيب ساكن نه بس يعني ان شاء الله على راسي خير ساعه صعب كاك آزاد خدش ترازی به و مرات تشيك معزن جي احترام دكم جي بريسوني بها جمرات هاول قيمة از برش كنتو حاسس كم والسلوفين طبعا سيسو شيستو شاش قلنا الرجاية بس اشتا انسان تفرقة ما سواكي حق هاي مرة بدري مرة بوانا صعب كاك آزاد على راسي خير ساعه خوش خير اي والله مرحبا اشترى اهلا وسهلا كيكم الحمد لله شلون؟ على راسي سر از این نکته کشتا بغوزم که ما عجبان و مصوری ما عجبان گو خوش است ام پنجره قاطع ماشي تمام دبي ماشي دي على نكتة که ما را بكلا ام ببين نكتة آه نكتة والله هنا نكتة مشكلة نم طارقو تشكاجي ديرم ف دبين اما دبين شورك ها دبين دنگی خورک معناه وجو بيسي اما دبين كر مامر بهاري واري يعني كم كر مامر بهاري واري انه مثلا انسان انا جحایتی خو فهم نکردن و هتن ویدنه انه بس انه انه دهن شف دبه و سبد بل سرون رو درواز دبه. آره. انه وانا انا حیات فهم کردم. بس وقت گیرم بخوا نه انسان نه انه بس رو رو درواز کی انه نه ایشت سبا و ایوار به هر شغل وارم. آره. ایشت به طعم حیات بحسین. طبعا. ابو ابو نكتة تبي. ابن ك نكتة الجهمل ابو ابو مثل كواك مش او كت يعني نعم مثل كت انا نكتة ابو ايش نكتة ايش تا نعم تعرف عجبون من اه نه عجبون عقوبتها هم چه بتعدن؟ تزاني شتا ورصف عقوبت دنگی خوشه والله بخو از تقریبا سوریه دکتم فن جای کلاما. والله؟ بخو دم کلاما. از سوریه پر در نکردم. فتره تولی چند اوتو در چند اوتو در کردم. والله داوتش در کردی؟ نه آره پاش هاتم درجی از دست فکر دیسم. ادر کردم داوتم. ادي على كم دنگی در بیسه؟ دبي؟ دبي همه وکی کرمانجی. کرمانجی کرمانجی. يلا. هوا سترانه منه. تدرخستي؟ نعم. كلمات ودارك انت؟ كلمات من لحن جي لحن بخوي تروس كافنا. یک کلامه؟ کلامه بخو نوی مطرب بیر کری بس فنان پر کافنا پریانه. لحن ايك لحن اشتا نبدا دواري ام ام اذا اي در كافي. تکی هری من بلی دل من بریم بکی تکی هری هری من بلی دل من بریم بکی تماتب مرا گوت دروا هرم تو چی سالوم هما تماتب مرا گوت دروا هرم تو چی سالوم هما تخیر وکر لی ظالمه وادلا برین کر تخیر وکر لی گوره وادل من هارو دین کر تکه هره هره من بله دل من بریم بکه تکه هره من بله دل والاو کی بریم بکه. صعب خودش ترازی به خودش ترازی. تعجبا تعجبا شو بقى خوش بدنگی ده هر مش خاب عقوبتها بقى متعب عقوبتها خودش ترازی. صعب خوش خير شو جندي بي؟ از شرقي ومن ناحية بلبلة نبي مظلوم محمد. جندي شرقي ناحية بلبلة. بلبلة نبي مظلوم محمد. اساس یا ساعت خوش خودش ترازی. ساعت خوش خیر. تاج خوش و سر کفتم مش تراجی و جوی پروگرام تراجی و الى الامام. صعب ايه والله ساعت خوش خیر. تاج خوش. تمام ده. تيجي مسألة كشورة ولا ده بيرن. جاكدور. جوكي ام لحلب بين. ام تشوف فرني. Em kan nênûnin. Ne tu gurme dinê. Em çûn firnê te zehmê ye. Me tim destî xwe li qopiya wê xist. Ê sinî. Hemû firnê de Heleb û berê gewno ê sin derbîn. Û serî te diket toqê. Bes serî te diket. Cayda qosî me mekin lê xist lê xist. Me diyek serî toqê xwe da xist. Yani î nên derû difrûşê. Tamam. Got ek yani got ez iz'ac bikim yanê. Dowa got tezkê min şikî lêxistin sikron. Ez ew nebim yanê. Tu tirsî. Ne mesela tirsîm. Na şobîn kê qêp mekin qêp qêp dixim. Mêrê ji firnê derke ona kir. Got ek yani ona tez'ac bikim. Me lêxistin sikron. Ha. Tu nekin. عادي نه عادي نه مثلا كان ام ام كريم انا تشكات لا تشكات تنا شوبي كان مبذ مثلا نه تشكات تشكي عادي بي شغل كاتغوا كيف كل شعر شعرك وتعربيه ارعب كبيرة ارعب كبيرة كي ارعب كبيرة بعد كي ارعب كبيرة Evire ki o hem bidan da şabu bir de kana. ده تشكي كان ما في ناوت ناهد اه تشكي عادي شعرك وفي ربيه كان ما شعرك نوت معناتهم خاسرين. تخاسري او تخاسري بس يكي يكي دن او بك يكي دن اي بيت حتى دراما حنا كي ابوكم. يون ياخذ رعب ده مجال بدل ياك فرصوك دن حيو فرصوك دن اه تو برضو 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 ورا معدك برضو جامد ورا روكي جامد ورا روكي ام ورش كده شغلين. ورشه ورش كام شغلين. ام كده فرق برضو ورا ام ورش كده شغلين. ام ورش كده شغلين. ورشه ده برا ام نوم كشن ورشه ده شغلين. المهم لحلب لحلب خيام لحلب ايش خيوطنا ام لحلب شغلنا اري ده سر غدا سعد ديوت كده هاري مول. اه چون مول عيرك كرنا تعيركو زينه عيركي ميريشكو اه لو دنيا گرمه پر گرمه یعنی مش العرض رانو به خوسی گرمه آه. بروكي كي مجي ابي ما خور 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 ما پر خور ما عيرك پر خور عيرك گرون انا قب دعنا دارت زونه ام شو شغل شندو بروكي منو دن ناس شبستر اه جمن بعصر گوارفين بته وارثه متى گوارفين بته چكي من عقل سير داره لو تچبي تچنبي گواكي وارثم لو دبي نوبه بگو اطب عربي چيكم ما بياكل كو چوي حشك مروينو ما چوي حشك بروينو ومدوغن ده لو چوي ورخ گو حلق گوارش گدار کرد خصوصا خصوصا گبي ياك خصوصا حق گبي وارش هذا خوش بي خوش بي ودنيا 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 قارم عيركو بخور ويا قارم ينوكا ده خب چه كاني تفارتي كاني اللي فارشي كاني بس شخصيات بنوف نوكن ابو قصه انه مر بيها ما زنت تربي لا انه المهم قصه ما ربيه حياتي ما ادري انا بحالها بي خيار طرازيا بركي دي ما زنت اي ما عفن اري برا خيار حلال على الشاطر وقناتي بخير بي ولايك واشتراك وغيره مش باي باي عملوا جيش تولي فيديو خوب شاء الله عجبا بس عينك تد ما نبدل ما بينه ملاتي ما بوريكي دربرينا خاصة ما بي جهل بستك بي ما شابد مردك ما هل بستك بدارك بسكا سر دوي كي سر غربتي ما او كرش معرام ما خص نكتها بي تشكي ترفيهي بدار بيوني ليه ام دلبرين تولد ام دلبرين ام دلبرين جبير ما كان لايك اشتراك جمار لخن جو حطوا بدار لي سير كربي وهين اشتراك ناكري جمار اشتراك وبشتم مادن دوي عدد بيم كان جريوا افيج دريوا قد وقد كم نبي هر شاد وبختوار بن.